ڇا ٿيو ٿي سالو؟ هڪ وڏيو خفيه خفيه تياري پيو ڪرين. بابا سائين، ماني جو پڇانس پيو، اڃا پچي آهي نه؟ رڌڻي واقعي بک ڏاڍي لڳي آ. ماني پڪي آهي يا نه؟ ماني زينت تيار پئي ڪري. زينت تيار پئي ڪري؟ وري زينت جي هٿ ماني ڏنا. بابا سائين، اها ماني اڳ ۾ مان کائيندس، پوء توهان جي اڳيان آڻيندس. نه سالو نه، هاڻي مان زينت تي اعتبار نٿو ڪري سگهان. هاڻي پنهنجي ماني دادلي ڪندي. دراصل منهنجي طبيعت ٺيڪ نه ٿي رهي، انهيء جي ڪري. ڇا ٿيو آهي تنهنجي طبيعت کي؟ تو ته اهڙي ڳالهه به نه ڪئي آهي. نه نه، اهڙي طبيعت به خراب ناهي. ناهي ته پوء ڳالهه ڪر، ٿيو ڇا آهي؟ ڳالهه ڪندي مون کي شرم ٿو اچي، شرم. هلو، هي شرم ڇا ڳالهه آهي؟ بابا سائين، هن حويلي جو وارث اچڻ وارو آهي ۽ توهان پيء ٿيڻ وارا آهيو. مبارڪون تو، لک لک مبارڪون تو بابا سائين. ها؟ ايڏي وڏي خوشي مون کان لڪائي رکي اٿو. بابا سائين، مان تڏهن به چوندو آهيان، ڀلا سالو تنهنجا ڀاڳ. سالو، هاڻي گهڻي دير نه ڪر، بس محفل جو انتظام ڪر. مان سڀني کي ان خوشي ۾ شامل ڪرڻ ٿو چاهيان. ائين سمجهو بابا سائين ته ٻن ڏينهن ۾ محفل جو بندوبست ٿي ويو بابا سائين، ٿي ويو. مالارڌن، تنهنجي چاچي جو ٻڌي ڏاڍو ڏک ٿيو، ڏاڍو ڏک ٿيو. حاڪم خان، منهنجي چاچي کي زنده لاش بنائڻ وارا هٿ بهادر خان ۽ خان جا آهن، پر مون ان ٻنهين جي پويان موت جو فرشتو موڪلي ڇڏيو آهي. تمام جلد، تمام جلد حاڪم خان، ان ٻنهي جا لاش ڪنهن شهر جي چونڪ يا وڻ جي ٽارين ۾ ٽنگيل ڏسندين ۽ ڪو ويجهو اچڻ وارو به نه هوندن. اسان جي لاء ڪو حڪم هجي ته اسان حاضر آهيون. نه حاڪم خان، توهان جي مهرباني جو توهان مون ڏي لڙي آيو. اسان وٽ ته ايترو به ٽائيم ڪونه هو جو تنهنجو حال پڇڻ اچون. ڪا به ڳالهه ڪونهي. مون کي توهان جي مجبورين جي خبر هئي. بادشاهه، هتي باهه ٻريل هئي، باهه. مون کي سڀ خبرون پئجي چڪيون آهن ۽ انهيء جي ڪري مان توهان کي ميارون ڪونه ٿو ڏيان. حاڪم خان، توهان ڀلي ميارون نه ڏيو، پر اسان پاڻ کي مياري سمجهون ٿا ۽ توهان جون اهي ميارون ضرور لاهيون. جيڪڏهن توهان ميار لاهڻ چاهيو ٿا ته منهنجو هڪ ننڍو ڪم ڪري ڏيو. ڳالهه ڪيو. مون کي خيرل جو ڏس گهرجي. جنهن ماڻهو مون کي موت جي منهن ۾ ڌڪو ڏنو، ان جو مون کي ڏس گهرجي. پر خير آ، جيڪڏهن توهان کي ان بابت ڪا به ڄاڻ ڪونهي ته ڪو مسئلو وڏو ڪونهي. حاڪم خان، هن وقت خيرل کي مون پنهنجي ڪم لاء موڪليو آهي. ڇا؟ جيڪو منهنجو ئي دشمن ۽ ان سان توهان هٿ ملائي ڇڏيو آهي. نه حاڪم خان نه، هٿ ناهي ملايو. ان کي مون پنهنجي ڄار ۾ ڦاسائي رکيو آهي. ڄار ۾؟ بهادر خان جي موت جو بيانو ڏئي خيرل کي ان طرف موڪليو آهي. ڇا توهان کي ان جي مٿون اعتماد آهي ته هو بهادر خان کي ختم ڪندو؟ بادشاهه، خيرل ته پئسن خاطر پنهنجي پيء کي به بشڪ ڪونه ڪندو. هالار خان، چئبو ته منهنجو هت اچڻ فضول ٿيو. نه حاڪم خان نه، خيرل مون کي توهان کان وڌيڪ ناهي. بس ڪجهه ڏينهن صبر ڪر ۽ اها مون مٿان ڀلائي ڪر. جيئن خيرل بهادر خان کي ختم ڪري ٻيا پئسا کڻڻ ايندو ته مان توکي ٻڌائي ڇڏيندس ۽ پوء ٻئي گڏجي ان خيرل جي نڙيء تي لت ڏئي ساهه ڪڍنداسين، ساهه! واهه، توهان جي دانائي کي ته داد ڏيڻ کپي. نه هاڻي اسان دشمن جي پويون هلنداسين، نه اسان ان جي پويون رلنداسين. اهو ئي دشمن، اهو ئي دشمن اسان جي اوطاق تي هلي ايندو. ڄار ۾ ڦاسائي صرف ان جي مٿان وار ڪرڻو آ. وار. پنهنجي مرضيء جو رعب ٿا ڏيکاريو بابا سائين، ائين نه ڪيو بابا. اڙي تون مون سان وات ٿو هڻين؟ نه صاحب وڏا، نه صاحب وڏا، مون بس ڪئي، مون بس ڪئي، مون کي معافي ڏي بابا، مون بس ڪئي. جيڪڏهن صاحب چئي معافي نه وٺين ها نه ته کل لاهي ڇڏيائين ها صفا. کل تو پٺيء تان لاهي، منهنجي لاء سڀ صاحب ٿي ويا آهن. مان ڀليل هيس ۽ منهنجو شڪ ان طرف هيو ئي ڪونه. هاڻ خبر پئي ته اصل پوليس جو مخبر ڪير آهي. اهو ته موسيٰ خاني ماڻهو آهي نه؟ ها درياء ها. اهو نجيب. چور چوريء کان ويندو کان نه هيرا ڦيري کان نه. هاڻي ان جو ئي پلو ڪرڻو پوندو. سڀ کان پهريان انهيء جو پلو ڪرڻو پوندو. جيڪڏهن هن کي ٿوري به ڍر ڏنيسين ته هو اسان جو ٽنگون ڪڍڻ ۾ دير نه ڪندو. ها. مان سمجهان ٿو ته ان کي ختم ڪرڻ ڪو به مسئلو ناهي. درياء سياڻو ڪانء اٿئي سياڻو ڪانء. اصل ۾ مار ۾ ايندو ئي ڪونه. سڀ کان پهريان، سڀ کان پهريان نجيب کي ختم ڪيائون. پوء ئي هن صوبيدار ۽ ڊي ايس پيء جون اکيون کلنديون. امان وڏي، او امان وڏي، امان وڏي، هل امان وڏي کو ته اصل ڏکان مار ڇوڙيائين. مين سوچا ها ته ميڪو رحمت رول گئي، پر نه، امان وڏي کو به رول گئي. ههڙي رحمت ميڏي ته اصل به ڪانه ٺهي، پر رحمت امان the به ڪانه ٺاهڻ ڏتي. ڍولو، تون سوچيندين ته تيڪو روليائس، پر نه، ميڪو ته امان جتلي ذري جتلا به ميڪو روليس جتلا امان وڏي ڪو رول گئي. امان وڏي، او امان وڏي. امان وڏي. او امان وڏي، امان وڏي. جي. امان وڏي، اڪيلي اڪيلي ڪيڏي پئي ويندي آهين؟ مقام تي ٿي وڃان ابا. مقام تي؟ ابا، وڃان ٿي رحمت جي قبر تي. ويهي اتي ٻاڏايان رب کي، رب کي ستائيندس. ته منهنجي رحمت جي قاتلن کي جلد کان جلد سزا ڏي، خوار خراب ڪري، درپدر ڪري. امان وڏي، ظالم خود بد دعا ڪجهه ڪريندي ئي ڪانهي ڪا. انهان تي ته سنڌ سنڌ اڳيچ ئي سڙيل آهن. تيڏي بد دعا انهان کي ڪريسي. ابا، جيڪو ڪندو سو لوڙيندو ضرور. رب جي دربار ۾ دير آ. انڌيرو ڪونهي. ڏسجانء ويهي. هنن ظالمن جون جهٽ پٽ پاڙان پٽبيون. رب العالمين ڪنهن نه ڪنهن حيلي بهاني انهن کي سزا ضرور ڏيندو. ڏيندو سزا ابا. تون ڏسندين. هڪ ڏينهن تون ڏسندين. انهن ٻنهي ڀائن جا لاش گهٽيء ۾ پيا هوندا. ڪنا ٿيندا. هنن کي ڪفن ڏئي دفنائڻ وارو ڪو ڪونه هوندو. ڪو ڪونه هوندن دفنائڻ وارو، نه ڪفن ڏيڻ وارو. پر ڪو ڪفن ڏين نه ڏين، منهنجي ته تباهي ڪري ڇڏي. منهنجي ته بربادي ڪري ڇڏي. منهنجي ته بربادي ڪري ڇڏي. ڪانه مڙسي، اصل ڪانه مڙسي، اصل پٽ پٽ انهان جا پاڙا ڪڍيسي. مولا تون ئي ڪا ٻڌين ته باقي اسان جي ڳالهه گهڻي آهي، اسان جي اونهي ڪني پئي ٺهندي. بابا، هاڻي توکان ڪجهه به ڪو ٿيندو، ڪجهه به. ڇو ته هاڻي تون پوڙهو ٿي چڪو آن ۽ تنهنجو دماغ ڪم ڪرڻ ڇڏي ويو آ. امان، ائين چئي نه منهنجو هانء ئي ساڙي ڇڏيندي آ. مان اڃا جوان آهيان، جوان. منهنجو دماغ ڪمپيوٽر وانگر ٿي، ڪمپيوٽر وانگر. پوء به مون سان توکان بچيو ٿو وڃي. اها منهنجي ڍر آهي، تڏهن ته مون سان زنده آهي. هاڻي بابا انهي ڍر کي ڇڏ، هاڻي موسيٰ جو ڪم پورو ڪر. امان، موسيٰ جهڙي اٺ کي مارڻ ڪا معمولي ڳالهه ناهي. جيڪڏهن اسان تڪڙ ڪئيسون نه ته موسيٰ کان پوء اسان به ٽنگيا پيا هوندا. انهيء ڪري چوانء ٿو امان، ٺاري ٺاري کاء، ٺاري ٺاري. بابا، ٺاري ٺاري ته کاوان، پر هي جيڪو مون لاء نئون مسئلو کڙو ڪيو اٿئي، ان کي ڪير منهن ڏيندو؟ نئون مسئلو؟ حويليء جي وارث جي مون سان ڳالهه ڪري نئون مسئلو کڙو ڪيو اٿئي. امان، اهو ڪو به مسئلو ناهي، تون پريشان نه ٿي. بابا، جيڪڏهن موسيٰ ڊاڪٽر وٺي آيو ۽ ان کي جيڪڏهن اها خبر پوي ته اسان ڪوڙ آهيون ته پوء؟ امان، ڪجهه به ڪونه ٿيندو، ڪجهه به ڪونه ٿيندو، تون پريشان نه ٿي. موسيٰ کي مان پاڻ ئي منهن ڏئي وٺندس، تون پريشان نه ٿي. موسيٰ کي منهن بنهه نه ڏي، هاڻي ان جو بلو ڪر، بلو. هاڻي وڌيڪ انتظار منهنجي لاء موت جي برابر آهي، موت جي. امان، جي تون صبر نه ٿي ڪري سگهين نه ته پوء ڏينس رات واري ماني ۾ سمورو زهر. وڌيڪ اسان جا نصيب کٽ کٽائي شاهه، يا هيٺيڻو يا مٿيڻو. هاڻي ڪيئي نه بابا ڪم جي ڳالهه. امان، مان ته سدائين ڪم واريون ڳالهيون ڪندو آهيان، باقي توکي منهنجي مٿان يقين ناهي. ساري دنيا چوندي آهي. ڀلا سالو تنهنجا ڀاء. شينهن مري ڊڀ نه چري. جي چري ته اڦٽ مري. ڪهڙين سوچن ۾ گم آهين خيرل؟ اهو ئي سوچان پيو ته توهان کي ڪيئن ختم ڪيان؟ مذاق ڏاڍي سٺي ڪندو آهين. ڪوڙ به ناهيان هڻندو رهيس. ڪجهه ڏينهن کان هن خيرل جي اک خراب ٿي نظر اچي. بالو، خيرل جون اکيون سدائين ڳاڙهيون هونديون آهن، ان لاء تون ڪو به خوف نه ڪر. سائين بندوق سيني تي هجي ۽ خوف نه ٿئي، اهو ته ٿي نه ٿو سگهي. بالو هٿيار ته هر وقت مون سان گڏ هوندو آهي. ان جو مقصد ته تون مون سان گڏ هوندو آهين ۽ توکي آرام نه هوندو آهي. بالوء مٿان ميار ئي ناهي خيرل. رئيس، هالار خان وري موٽي آيو آهي. ان جي باري ۾ ڇا ٿا سوچو؟ خيرل، مان نٿو چاهيان ته هتي ڪو وري خون خرابو ٿئي. هالار به در در جون ٺوڪرون کائي سڌري ويو هوندو بابا. هالار خان ڪڏهن به ڪونه سڌرندو. ڪڏهن به نه. منهنجي صلاح وٺو ته ڏيو هالار خان جي سر جو بيانو ۽ وڃي مان پنهنجو ڪم شروع ڪيان. جيڪڏهن اڃا به نه مڙيو نه ته پوء ائين ئي ڪرڻو پوندو. رئيس ان جيترو توهان کي موقعو به ڏئي نه. منهنجي جيڪا سوچ آهي ته هالار خان هاڻي سڌو توهان مٿان ئي وار ڪندو. منهن ڏيئي وٺندومانس. الله ڀلائي ڪندو رئيس. الله ڀلائي ڪندو. باقي مون کي نه ٿو لڳي ته توهان هن چڪر هالار خان جي وار کان بچي سگهندا. تون ڪو خوف نه ڪر خيرل، ڪو خوف نه ڪر. مون کي ڪجهه به نه ٿيندو، ڪجهه به نه ٿيندو مون کي. سبحان الله سبحان الله. سوني خبر نه ٿي پوي ته هن مائيء اسان جي مٿان الائي ڪهڙا ابتا وظيفا پڙهيا آهن جو اسان جو گهر ئي برباد ٿي ويو. مائي مان ڪنهن جي گهر کي برباد ڪرڻ ڪاڻ نه ٿي پڙهان. مان ته پنهنجي حفاظت جي لاء پڙهندي آهيان. سوني صدقو صدقو تون ته ڪنهن جي خير خواه ٿي ئي نه ٿي سگهين. تنهنجي زبان ۾ هڪڙو هوندو آهي ۽ تنهنجي دل ۾ ٻيو. تون مون لاء ايڏي سياڻي نه ٿي. ڇوري، جيڪو ڪجهه هي ٿيو آ نه، تون ان مان سبق سک ۽ الله الله ڪر، ڪٿي قدرت وارو ڏمرجي نه پوئي ۽ ٿئي نه رحمت وارو حال. اديء کي مارائڻ ۾ تنهنجو هٿ هيو، تنهنجو. اديء کي ڪهڙو لاچار هو جو رات جو حويليء کان ٻاهر پئي وڃي. تون ئي ڪا چالاڪي ڪري اديء کي ٻاهر موڪلي ۽ پوء دلاور کي ٻڌائي. مان مڃان ٿي ته اهو ڪم مان ڪيو آهي، مان. پر تون مان کي ڇا ڪندينء؟ هان؟ ٻڌاء، ڇا ڪندينء؟ مان ڇا ٿي ڪري سگهان توکي؟ توکي ته خدا پڄندو مائي، خدا! خدا پڄندو؟ وڏي تون منهنجي لاء پير پوٽي آئي آهين. سهڻي، تون هن ڏائڻ سان ڪونه پڄي سگهندينء، نه پڄي سگهندينء هن ڏائڻ سان تون. هيء ته اها آهي، جنهن پنهنجي ڀيڻ کي به نه ڇڏيو. پنهنجي ڀيڻ کي به هن حويلي ۾ مارايائين ۽ ان کان پوء پنهنجي ڀاء کي بيستو ڪري ڪڍرايائين. تون ڇا ٿي سمجهين ته هيء اسان کي وٺ ڏيندي؟ نه، ڪڏهن به نه. جيڪڏهن پنهنجي خيريت گهرين ٿي نه ته هن ڏائڻ کان ٽري پاسو ڪر. چوين سچ پئي سوني، جي پنهنجن کي ئي نه بخش پيو، اسان تي ڇا رحم ڪندي؟ ڏائڻ مان آهيان، اهي ڪڌا ڪم توهان جا پنهنجا ۽ ڏوهه سڪينا جو. هلال خان مون کي مزو نٿو اچي. مون کي مزو ۽ منهنجي دل کي سڪون تڏهن ملندو جڏهن هن خيرل جي رت جا مان ٻڪ ڀري پيندس، ٻڪ. حاڪم خان، تنهنجي اها خواهش تمام جلد پوري ٿيندي، پر تيسيتائين صبر ڪر، جيسيتائين اهو خيرل بهادر خان جو ڪم تمام ڪري. هلال خان مون کي لڳي ئي ڪونه ٿو ته خيرل بهادر خان کي ختم ڪرڻ ۾ ڪامياب ويندو. بادشاهه، ڇوري جي اک خراب ٿو ڏسان. هو هن وقت پئسا گڏ ڪرڻ جي چڪر ۾ آهي. ڪو نه مڙندو. اهو بهادر خان کي ضرور ختم ڪندو. ڏسون ٿا توهان جي ڇڏيل تير منزل تي پهچي ٿو يا منزل کان اڳ ئي ناڪاره ٿيو وڃي. حاڪم خان، تير اهڙو نشاني تي لڳندو جو هن بهادر خان جي ڇاتي ڦاڙي وجهندو. هلال خان، تنهنجي سر جي ڪري مان هڪ هفتو صبر ڪيان ٿو. جيڪڏهن خيرل بهادر خان کي ختم ڪرڻ ۾ ڪامياب وڃي ٿو ته ٺيڪ آ، نه ته پوء اهو آسرو ئي لاهي ڇڏجان ته ڪو خيرل اهو ڪم ڪندو. هفتو وڏو آ حاڪم خان، هفتو وڏو آ، صرف ٻه ڏينهن، ٻه ڏينهن صبر ڪر، پوء اهو ڌماڪو ٻڌندين. جيڪڏهن ٻن ڏينهن ۾ اهو ڪم نه ٿو ٿئي ته خيرل جو لاش تون مون کي ڏجان ۽ ان جي عيوض مان بهادر خان جو لاش توکي ڏيندس ۽ اهو حاڪم خان جو توسان واعدو آهي. نه حاڪم خان نه، توکي ان بهادر خان جي گندي رت ۾ هٿ خراب ڪرڻ. ۽ پوء پوء ان خيرل کي مان ڪوڙڪي ۾ ڦاسائي رکندس ۽ پوء تون اچي پاڻ ئي ان جو شڪار ڪجان. هلال خان جنهن ڏينهن به. خيرل هٿيڪو ٿي مون کي ڄاڻ ڪري ڇڏجان. ڪاتي منهنجي هٿ ۾ هوندي ۽ انهي جي چمڙي مان لاهيندس. ته پوء تون ڪاتي تکي ڪري ڇڏ حاڪم خان. اهو ڏينهن تمام جلد اچڻ وارو آهي. تمام جلد. مان قاتل آهيان. هڪ معصوم بيگناهه جو قاتل. مون کي جيئڻ جو ڪو به حق ناهي. جيئڻ جو ڪو به حق ناهي. مون کي ڪفارو ادا ڪرڻو پوندو. قانون الاهي به اهو ئي آ. مان پنهنجو پاڻ کي سزا ڏيندس. پاڻ کي. ۽ منهنجي سزا. منهنجي سزا آهي موت.